اجلد راينهارت، اجلده، شغل، روح. لا السلام عليكم، السلام عليكم ورحمة الله وبركاته. بندر وبندر ترجع لكم فيديو جديد. في هذا الفيديو راح نلعب لعبة Overwatch زي ما الاغلب جالسين يطلبون. راح نلعب ال competitive، باقي لي 4 مباريات تقريبا، ونقول ان شاء الله ان شاء الله grandmaster top 432 361. سماجه من اول الفيديو يا شباب، لا تحطوا dislike ولا هدوا اللعب. طيب شباب، كالعادة اذكركم للي ما يدري عندي قناة ثانية خاصة بماريو وهذه الالعاب، فاللي يقول ليش ما تنزل ماريو تحصل الرابط في ال description، راح احطه لكم، اشتركوا في القناة وكذا وضبطونا. فراح نلعب، يلا خلونا نبحث. واللي يقول غير في الشخصية راح اجرب اي شخصية ثانية عشان ما تطفشون. okay شباب، دخلنا game، والصراحة هذا ال map مرة اكرهه لانه دائما اخسر فيه، بس ان شاء الله ما نخسر. راح اختار Soldier، ما اعرف العب فيه كثير، لكن بس عشان ما تقولون ليش تلعب بس زاريا وانا. خلونا نختار على السريع. اخذوه. طيب ايش ناخذ شباب؟ shit ما نختار الشعب كله، خلاص راح اخذ Roadhog. يلا okay شباب، يلا بدينا. راح نجلد على طول، بس سحب وجلد على طول، سحب جلد. فهنا راح نقابل اول الاعداء. Tracer تعالي، هذا اول واحد على طول موت يعني ما يحتاج. وهذا ثاني واحد زنيات هنا، خلونا نسلم عليه. كيف الحال، اخبار الشباب؟ اخبار الشباب، الاهل كيف؟ تعال تعال. قهر شباب، فريقهم مخبوص والله، عندهم tank واحد بس واخذ ال objective. شلون؟ لا okay الحمد لله. ايها الان شكرا لك. وراي مدري مين، وراي 70 واحد. لا طاح Genji، Genji طاح شباب. يا قهر يا اخي. اوه هي صحاني تحت، عسى تحت في مكان احسب انه موت. okay شباب، اول round خسرنا. كيف الحال؟ كيف الحال؟ تعال يا تعال، على وين؟ حيوان حيوان، انا في ال point لحالي، في ال point لحالي شباب، مت. ميرسي هنيك هنيك ميرسي، اكيد موت يعني ايش بالله. تعال ها على وين؟ على وين؟ تبغى ال respawn؟ روح تفضل تفضل، مع السلامة. okay اخذنا ال point. صحتهم وما صحتني، كبير والله. Justice out. Okay هذا ال round ان شاء الله ناخذ ال point. خلص خلص يلا. يا سلام اصلي. D.Va حول Reaper، صراحة ابدعت، يعني ما في الا انا ال tank الحين لحالي. يا اخي مرسيدي تصحيهم وتسحب علي ليش؟ لا تعال انقلع. والله اصلي ميرسي اصلي. على وين؟ على وين؟ على وين؟ على وين؟ لا! اي ايش ذا؟ اوه قتلته، كيف؟ What is happening؟ اقول فرقت طول. اجلدوه يا شباب، اجلدوه اصلي. 2-1 دحين، حلو. واحد طلع من ال game بس الا يا سلام، ضدنا ضدنا طلع من ال game. يا سلام ايش ال game الحلاوة ذا. والله ميرسي احسن واحد في ال game الصراحة، جالس يهيلني مرة. وهذا ال ultimate لعيونكم شباب. هنا حشر راينهارت والشباب هنا. ايه كيف triple kill؟ ايش سويت انا؟ فين حط هذا كونتر؟ اوه جو الشو من هنا. تعال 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 دقيقة، لا لا خليه يخلص الدرع. تعال okay ذحين هذه الثقة تعطيها كذا الاموت حبت، مو حبتين. Okay يعني جد. تشوفون شباب هذا يدل على اني انا اللي جالس في ال objective، حتى ذهبي انا ال objective time. سريع انطلق. Okay اخذنا. Okay شباب انا ما اعرف العب، اعرف العب ب Soldier لكن مو مرة كثير، ف يعني بعد يجيب واحد يا noob لا اذا انت Soldier ليش تنكب الفريق اللي معاك؟ انا ترى elimination ما تجيب الا الثلاثة الاوائل، ما في عندي كلام. لوسيو موت يا حي. اوه اوه، وش ذا؟ ايش ذا؟ ايش ذا؟ ايش ذا؟ ايش الجلد ذا؟ الاسماء طلعت بس مو انا يعني قتلتهم، بس يعني اسماء طلعت كثير كذا يعني. ابقوا together، هذا يعني group up. لا شحنت الزاريا. Come at me bro, come at me bro, come at me bro, come at me bro, come at me. يبغى يلحق ال point ها؟ تعال تعال خليك متكي في ال point. تبغى ال point خليك متكي هنا ها؟ فرح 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 reporter. Okay اخذنا اول round، اخذنا اول round، اخذنا اول round، فزنا اول round، فزنا اول round قصدي. Okay لا يلا اقل حاجة قتلت لوسيو عشان ما يهيلون. ان شاء الله فريقي انا متاكد انه راح يتكفل بالامر. اوه والله انجلدوا ما في يتكفل بالامر. ليش كذا؟ شباب شوفوا تشكيلتنا خربانة، 3 attack 4 attack. خلونا نحول tank رود هوك، خلونا ناخذ رود هوك. Wow في جزء من الثانية خربت. يلا يلا على البيت. Okay ما على البيت ورايا رود هوك صلخني صلخ. لا اوه اصلي سحبته. ايه ايش اللي صار؟ جالس اطير ومدري ايش. Shit man shit. لا اخذوا ال point حرام. لا تطلعوا من ال point شباب، لا تطلعوا من ال point، اكرر لا تطلعوا من ال point، هذه انجلدت. Okay انا مت، انا مت شباب، انا مت شباب، انا مت شباب. ثلجي mate، ثلجي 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 ثلجي، ضيع وقت اصلي كبير. Please guys guys don't give up. This is our point. اوه خرجتني خرجني يا شيخ، حسب انها الا ضدنا. 2-1 شباب، حلو حلو مرة. بجنبه جالس نشوف كم، 4 اول واحد عند ال point ما شاء الله. يلا 2-2 الله يستر. شوفوا هذه المشكلة اني انا tank لحالي و healer ذحن واحد، اهنيكم. Okay باقي انا، باقي انا. اوه طاحت الحمد لله. فرح اتوقع لا ما طيحت اثنين، انا قتلت الرجل. فاجأتك. هاي من فين سحبني؟ ايش ذا؟ ايش ذا الكذب؟ والله كبر لوسيو. يا الله قهر. Okay اخذوا ال point اخويانا. تبغى تلحق ال point بس ما في. وتعال هنا واجلد، يمديني اطلق اجلد قتلتها. الحمد لله اننا فزنا في ذا ال game. شوفوا كيف انا tank لوحدي، احسب انه انا بس. يلا بندرة اكس حطها، يلا شوفوا شوفوا اللقطة. شغل ال ultimate وطيحت واحد، وهذا الثاني جنجي يحاول يعكس لكني، وهذا سولجر، هذا سولجر انا والله. خسارة خسارة خسارة، فوز فوز، خسارة فوز فوز، باقي لي 2. هذا طبعا اول 3 خسائر مع اصحابي، team ندخل سوا نلعب، جلدنا. Okay شباب دخلنا game، يا رب يا رب التشكيلة تطلع مضبوطة. Okay حلو حلو، التشكيلة مضبوطة شباب. باستين راعي جلد ذحين. لا يغطي علي هذا. يلا افتح الدرع. Okay اجلد ام حق راينهارت. انقلع انقلع. اوه هاي هي جلده جلده جلده، يا سلام اصلي. اجلد اجلد، لا يوقف جلد، لا يوقف. تعال مسوي تعكس علي ولا ايش بالضبط؟ اجلد راينهارت، اجلد، شغل، روح. لا والله يلعبون ذول مرة. لا حرام لصقت فيا. يا الله من ذي الحيوانة. يوجد انه كرايه كرايه، يوجد انه كرايه كرايه، يوجد انه كرايه كرايه. تعالي تعالي يا اخي ثقيل. لا والله كبير. يلا ما امداني حتى، ما اكيد ثلاثة علي ال ultimate حقها. يا الله يا القهر يا الله. راح اخذ زاريا ان شاء الله نقدر، ان شاء الله يعني نقدر نعدل الوضع شوية. ليش انا دائما لما اختار tank مع حد ثاني يختار tank معايا؟ يعني لهذه الدرجة واثقين فيه يا شباب. يلا مشينا مشينا مشينا. wow باستيان معاهم. okay انا مجلود انا. ايش؟ ايوه راينهارت جبل عيد، جبل عيد راينهارت، جبل عيد مرة. بس اي اقتلوه. لا حتقتلني والله حتقتلني. اوف. حلو الغدرة. okay اخذنا ال point. في واحد ورا. يا رب نوصلها، يا رب ما نجيب العجينة. لا باقي زاريا نقطة. يا مت خلاص، ما اتوقع نقدر نوصلها. يا رب اقتلوها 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 اقتلوها. wow ايش ذا؟ بسم الله الرحمن. ايش ذا؟ ايش ذا؟ ايش ذا؟ ايش ذا؟ مدري ايش اللي صاير، خبز خبز ومدري ايش. wow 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 wow. لوسيو مو اقتلوه اقتلوها، ما تمشي. وصلنا السيارة، بس ان المشكلة ان الوقت حقنا صفر. دحين هم الوقت حقهم اذا كان وصلوا اخذوا ال object ننهزم. لا واللي يرحم لي امك. واضح، لا واضح الموضوع انه في فوز ما شاء الله. واضح. راينهارت فين؟ طيب راينهارت ما في. بعد ذا التعب كله يجي واحد يختار ذا. okay شباب دخلنا game، راح نجلد كالعادة. يلا فوز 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 فوز. كم يا رب؟ الله يا سلام على ال diamond. 2500 حلو، انا اعتبرها رهيبة مرة. اهم حاجة مو gold، يعني قريب مرة 20 ريال زودوني مدري ايش، بس الزبدة ان شاء الله ارفعه واصل الى ما اريد. يجب علي ان افعلها. بس شباب نوصل نهاية الفيديو، لا تنسوا تقيمون المقطع وتعطون like، واشوفكم على خير في امان الله. السلام عليكم. الحين يجيك واحد ليش ما فتحت ال package؟ خلونا نفتحه. ايش ذا؟ بنفسجي. اوه دقيقة. الله كبير يا ال sniper، كبير.